صدقو وڃائي وي. هل ڪهڙا سهڻا ماڻهو ڏسي آياسي اتي وڃي ڪري اهڙا هر ملڪ جو سهڻو خوبصورت ماڻهو پيو آ اچي ڳئون جي پڙ چڙهياسي هتي. مان سهڻي گهٽ آ ڇا؟ تنهنجي لاء سائين مان هتي هي بوٽ وٺي آيو آهيان. ها پر دبئي مان؟ ها هي تنهنجي پائڻ جا نه آهن توکي هڻڻ جا آهن. 20 ڏينهن ٿي ويا دبئيء چيائين ته مان رهندم ڏهه 15 ڏينهن اڄ چيائين ته ڦلي ڪا رات ڳالهايائين ته هن مهل تائين نه پهتو آ ۽ لوڪل جهاز نه مليس جنهن دير ڪئي آ. ماکي ته ڳڻتي وٺي وئي آ. الائي ڇا ڇا سامان منهنجي لاء ورتو هوندي. ڏيکاري ته پيو بازار ته گهمي پيو. ابي لاء چوانس ها ته جيڪر اتان ابي لاء بوٽ ورتيون اچي ها ته سٺو هو. يا حبيبي انت ڪويس يا حبيبي انت ڪويس ها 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 بسم لاڪ الله لاڪ ڪيان. تال پاليو تال اي حبيبي ايش في كلام انت تو ها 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 ليش ليش ما في مشكله انت هرم كويس ها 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 ڪار روڙي ويو ته خوش چڱو ڀلي ڇا ٿي وئي. هي توکي ڏسي نٿو ته هي مان ماشاءالله اپ ٽو ڊيٽ ٿي آيو آهيان how are you my wife how are you thank you fine how what are your name hand free hand free الائي ته ڇا ٿي ويس مائي گڏهه ته هو ئي آ رڳو آٿر مٽيل اٿس ويهه ويهه ويهه. معنيٰ اڃا تائين تون سکيو ناهين ته هي عزت آ هي دبئي مان مڙس آيو آ هن جو عزت آ پاڻ ويهاڻي تي چڙهه لهه هيٺ. ويهه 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 هاڻي ته ويهه صدقو وڃائي ويهه. هل ڪهڙا سهڻا ماڻهو ڏسي آياسي اتي وڃي ڪري اهڙا هر ملڪ جو سهڻو خوبصورت ماڻهو پيو آ اچي ڳئون جي پڙ چڙهياسي هتي. مان سهڻي گهٽ آ ڇا؟ ڇو ماکي ماکي خبر هئي تون ايندين ته مان سرخيء دري انهي ڪري هنيم. سرخي دري هڻي ٿو ان جي لاء ٿورو ماڻهو پنهنجو اڃا تائين ماکي ته اهو لڳي ٿو پورو ايندو ابي کي مٽيو ناهي. پورو ايندو ها؟ بوٽ بوٽ پورو ايندو ابي کي. اڇا تنهنجي پيء جو هي منهن آهي هن بوٽ جهڙو ڇو جو هي منهنجي بوٽ پيء جو پائيندو ها؟ منهنجي پيء جو اهڙو منهن ناهي. توکي خبر آهي گهڻو 150 ريال جو مليو آهي درهم جو 150 درهم جو آهي هي بوٽ. پوء 150 ڪهڙي وڏي ڳالهه آهي. خوشبو ئي ڏس اهه ڪار جو خوشبو سنگ ته سهي. باهه جا سي هڻ پنهنجي ٻوٿ تي ٻوٽ. نئون آ اڃا پاتو ٿورئي آهي کنيون ٿو وتان اتي جڏهن مان وتو هوم نه انهي ڏينهن کان وٺي کنيون ٿو وتان مان ته اتي چوپل جو رواج آ چڍي پاء چوپل گهم. ٿيلهيء ۾ ڇو نه وجهرائين. هٿ ۾ هجي مان خبر پئي ته ڪو اسٽينڊرڊ سان آيو آهي ڏسي هي 1986 لکيل ٿي. ماڻهو کلائي آيو دبئيء ۾ ڄٽ ملوڪ. ڄٽ ڇا جو يار توکي اپ ٽو ڊيٽ هذا في ليش ما في مشكله فطور غدا ليش ليش تعال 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 حبيبي تعال ته ليش ما هئي. عربي ڳالهايائين ٿو انگريزي به مس ڪري توکي ته خبر نه ٿي عربي عربي ناهي وڌي وضو ڇا ته ٿيل هجئي گهٽ ۾ گهٽ پوء ڳالهاء عربي. عربي هاڻي ڳالهائڻ ٻولي جي لاء وضو ٿيندو ڇا هي ڏس خبر ئي نه پوندو ڄٽ کي ڇا آهي هي ڏس هي بٽڻ ته ويو 73 لکيل ٿي ڀلو آ ڀلو آ. هي ٿي. ٻيو ڇا آندو ٻيو هي آندو ٿمائين هي پورو ٿيلهو آندو ٿمائين اسان جو اتي دوست ڪمپني کوليو آ هي هي ميمار ڪمپني ٿي ميمار دوست جو ان جو کوليو آ اتي ڪمپني اهو اسان کي ڏنئي هي گفٽ ڏنئي هاڻي هي به هڪڙو منٽ هاڻي هي ته ٿيو هن جي لاء هي ته ان جو ٿي ويو منهنجي يار جو ٿي ويو ۽ هي به هڪڙو منٽ پرفيوم جو آندم 50 60 ڪاڏي ويا هي ته مان پنهنجي دوست کي ڏيندم اسان جو آهي هڪڙو ان کي ڏيندم معنيٰ اهو ڪي ڳائيندو آهي نه سائين طفيل خان سنجراڻي ان جي لاء وٺي آيو آهيان نه هي هي ڏس بيت هڪڙو مان مان ٿورو اسٽينڊ تي پنهنجو هتو وارو ڪيان نه لوڪل بي ڪاڏي ويو هي ته پائي ڪاڏي ويو او جئه ڪيو ٿي توکي how are you thank you fine ٿي سائين هاڻي هتو وارو ڪيان ته تو خبر پئي ته سائين وسايو خان آيو ٿي هي سائين هتي هي هتي اٿئي؟ هي اٿئي تنهنجو پنهنجو لوڪل وسايو ٿي آيو نه هتي. وهنج ٻهنج نه، جهڙو ديس تهڙو ويس ڪر. هي ٿي، هاڻي ته توسان منهن ڏيان نه مان. ها اهو ته مان کي خبر آهي نه جهڙو ديس تهڙو ويس. جيڪو آ چوندو آهي نه ته اڄ عيد سڀاڻي گيد ٻئي ڏينهن ساڳا ٽڪر ساڳ سان. ساڳ سان ها ڄائي ٿي هي ساڳ ٿي هتي. هي ته بلو ٽوٿ ٿي. چري توکي خبر ناهي. هي ته بلو ٽوٿ ٿي. هاڻي هتي هلائيندومانس ته صفا ڊسڪو ڪندو نه راند. تعال تعال ها ها حبيبي انت كويس حبيبي ها ها هذا في مشكله حبيبي تعال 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 ڇا ٿو چئين؟ ڪا پلي نه وٺي آيو اٿئون ساڳ جا پلي. واه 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 اڄ ته واه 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 هن کي راڳ جو خبر پوي ٿو عربي جو تعال تعال حبيبي انت كويس. ها. منهنجي لاء ڇا وٺي آيا آهيو منهنجا پيارا منهنجا پيارا ياٽرا. تنهنجي لاء سائين مان هتي هي بوٽ وٺي آيو آهيان. ها. پر دبئي مان؟ ها. هي تنهنجي پائڻ جا نه آهن توکي هڻڻ جا آهن. مون کي نه ٿو بابي کي ڳالهائي. بابو قرب ۾ ڪيڏيون چميون ٿو ڏئي. اڳي بابي ڪتي کي چمي ڏني ڪتو مري ويو. پر هڪڙي ڳالهه ٻڌ تنهنجو پيء خوش نصيب آ جو ولايتي بوٽن سان مار کائيندو. ولايتي بوٽن سان مار کائيندو پر ڪر اهي ڪنا پادر. اي هڪڙو منٽ ابا هي هي مانجو پنهنجو پير جو آ. تنهنجي پير جو آ ڏسان ڏسان هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. تون پائيندين ماڻهو کلندئي. نه نه ڇو کلندا ابا ٺهندو واه واه. ڇو ڇتو خراب ٿيو آ ڪندي بابا ڇا. بوٽن تي ڇو ڇتو ٿيو آ. ڇتا ٿيا آهيو توهان کي ڪهڙي خبر ته هي ڇا آهي اڙي. بابو انگريز ٿو لڳئي ڏس ته سهي. بابا هاڻي عزت سان ٽوپي لاهه اسان کي ڏي. ڏس ڏس بابو. با لاهه stood up this is my چشمو. ڇڏ انگريز بابو ڪيڏو ته سهڻو ٿو لڳي ان چشمي ۾ ڄڻ آسٽريليا جي ڪتي آ. ڀلو آ ڀلو آ. هي کي آسٽريليا جي ڪتي آ. مان سمجهيو تنهنجو پيء الائي ڇا. پيء به وساري ڇڏيا ته عمر جو حساب آ نه سڄو. عمر جو حساب آ. چي ننڍي عمر اسان جي تهان جو هڪ 50 سال جو ماڻهو بابا لا هاڻي عزت سان اهو جراثيم ڪندي. اڙي I am going ته دبئي تم هماري ڪو وٺينگ وڃينگ دبئي دبئي. ڏس ڪهڙي بابي کي انگريزي ٿي اچي ڏس. I am idiot I am Lucy I am idiot. اهو ته آهي نه مان سمجهان ٿي. Idiot what this is idiot ڇا جي ايڊٽ ڪندي. پنهنجي چپ ڪر ٽوپي ويهه هاڻي بيهه رهو هڪڙو منٽ هي هن جو ٿي ويو هي هن جو ٿي ويو پنهنجو دوست جو آهي سنجي جو بابا مسئلو اهو خبر ٿي ڇا آهي هي شيون اسان جي ڪم جون نه آهن. هي دوست جو هي دوست جو مانجي لاء ڇا آندو ٿي جو مان ويٺي پئي تي روز ڪتا ڪوها تائين ويو آندو پئي. تنهنجي لاء هي وٺي آيو آهيان نه باقي ڇا آڻيندس هي تنهنجي لاء آندو آهي نه سم آهي تنهنجو. سم مان ڇا ۾ وجهندم. فضيلت ڇا ۾ وجهندو هي موبائل جو آهي. موبائل جو آهي. عزت وارو ڳالهه آهي هي باقي وٺي آيو آهيان نه اتو جو ولايتي سم ٿي دبئي دبئي جو سم پوري دنيا ۾ ڳالهاء هي ٿي. مون کي سمجهه ۾ ايندو اهو ها موبائل ٽچ وارو مان کي بٽڻن وارو جيڪو هيو اهو وٺي ڏي. اهو وٺي ڏي تنهنجي لاء ڏس اڳٺ وٺي آيو آهيان تون تنهنجي لاء اڳٺ وٺي آيو آهيان. ڇو هت اڳٺ نه آ ته بابي کي اڳٺ وجهندي. دبئي جو دبئي جو تحفو آ دبئي جو ڇا ڀلي ڇا به هجي روپئي جو تحفو هجي اهو به دبئي جو توکي به پتو ئي ڪونهي اڳٺ ۾ راضي ٿي وئين. ٻي هڪڙي منٽ پري ٿي بابا هي ڳيچي ۾ سائين هي تنهنجو اڳٺ مسئلو اهو آ مان هتو کڻي ويم دبئي گهمي آيو اڳٺ مان تو تي شلوار قميص نه پيو پايان نه. هاڻي هي بيلٽ جو بيلٽ به ٿي ويو هي ماڻهو ٻڌندو نه ته هي ڪاڏي لڏندو به نه آهي. هي مٿي ٻڌي گم ڇو جو هي جاڪيٽ هوا ۾ هيڏي هوڏي نه ٿيندو. هيڏي هوڏي نه ٿيندي. واهه جو توکي عقل آ واهه جو توکي عقل آ. اڳٺ ۾ خوش ٿي وئين. نه ته ماڻهو مان بابي کان آئس فون وٺي چيان ني. آئس فون ڇو نه وٺي آئي بابي کان. بابا تون چپ ته ڪر آئس فون وٺي چيانس. پين به ڏيانس سنهرو پر هي پڙهيل ناهي نه. پين ڏيان يا پڙهيل ناهي تون. مان پڙهندس پڙهندس. هاڻي پڙهندين عمر سڄو گذاري ڇڏي. لاما پيش چو ڪاف زير بي قاسم. هي هتي هي اٿئي پنهنجو پاڻي جو ٿي هي جيڪو پيندي ها هي ڏس. مان ڇا ڪندس منهنجي لاء پاڻي جي بوتل وٺي آيو هتي نٿيون ملن ڇا دبئي ويو آهان ته منهنجي لاء ڇا وٺي آيو آهان. ههڙو هتي نه ملندئي جنهن ۾ هيئن هجي هيئن ڊزائين ٺهيل هجي. ڊزائين ٺهيل هجي باقي ها منهنجي لاء ڪجهه به نه وٺي آيو آهي هي ڀاڄائيء جو هي ڀاء جو هي چاچي جو هي مامي جو پنهنجا ياد پيئي. پنهنجا ياد مان چوان ٿي مونکي سامان هتي ڏي ته ڪڍائي ٿي پار ويهي هتي تڏو ٿي وجهائين. بابا رک نه تون ڇو ٿو هن کي ضياع ڪرين. پائي ڏس هاڻي پائي ڏس هاڻي. آيو ڪيئن تان تڪڙ ۾ اڃا اسان پهتا مس هنن کي ڪنهن اطلاع ڏنو. مان ٻڌايم بابي کي ته اچي نه بابو ڇو. مان ٻڌايم بابي اڃا تائين اهڙي ڀلي ملڪ ۾ اهڙو آرام سان اتي ماڻهو ڳالهائن پيا اسان جي هتي ٻڌي ڪن پچي ويا آهن يار مان ڪهڙي ملڪ ۾ اچي ويو آهيان. ڪهڙي ملڪ ۾ پنهنجي اباڻي ملڪ ۾ اچي ويو آهيان ڪهڙي ملڪ ۾. ڪن ڪن پڪا ٿي هتي ڦٽ ٿيندا آهن. يار تون نه ڳالهاء بابا. ڇو؟ Idiot I am I am donkey I am dog. انگريزي ڪهڙي ٿو ڳالهائي. ملا مولي سان ڳالهائي پاڳل ٿي ويو آ دبئي مان آيو آ. وٺي آ ملا کي ڇا؟ ها وٺي آ ملا کي. بابا تون توکي مليو نه ڇا اتي کارايو پياريو توکي مليو نه توکي مليو نه بس نه اڳٺ مليئي نه ڇڏ جان نه اسان جي. پوء نه هن ۾ گهڻا ڪم وٺندو نه هيڏي تي هتڙي ائين هيڏي ڏس. بس. ڏس هاڻي مان گهمندس مان جو دبئي مان هاڻي گهٽ آيو آ منهنجي لاء. واهه جو ٺهين ٿو واهه جو تحفو توکي وڻيو. ها واهه واهه تحفو آ وڃان ٿو. ٺيڪ آ ٺيڪ آ سائين. الله حافظ الله. راضي ٿي ويا نه بابا. بابا هڪڙي ڳالهه ٻڌ تحفو تحفو هوندو آهي ڀلي چيڙ هجي نه ته دبئي جو ته آهي نه کڻي مان هتو کڻي پر گهمي ته آيو دبئي. منهنجو سامان ڪڍ نه منهنجو سامان ڪنهن ۾ آهي. فلاڻي جو هي ٽيري جو منهنجي لاء اها ئي سڃن واري ڪار ته جا سڃن جون سوکڙيون جا گجرا جا موريون مان نه کڻندس مان اڄ پاڻ ڪڍندس ويهي ته تو مون به ته ابي مون به منهنجي لاء ڇا ڪيو ٿي ڪجهه به منهنجي لاء نه ڪيو ٿي. يار مان جو ويزو ٻيهر ڪرايو مان موٽي ويندم بابا هتي نه رهندم هتي ته ماڻهن کي عزت جو ڳالهائڻ اچي به نٿو يار. نٿو ڳالهائڻ اچي وڃ هليو دبئي ناهي پرواهه تنهنجي هتي مان کي آهي ادو خدن پوء به عزت وارو آ. يار مان جو ويزو ڪرايو بابا پنهنجو سال جو ڪرايو اگهامو ڪرايو بس. ها وڃي ڪرائي اهي پاجاما پنهنجا وڃي اوڏي هلو ٽريو ٽريو چڱو آ اوڏي دبئي وڃي اٺ چار اربن جا. ڪتي آ ٿي ماڻهو به اتو اهڙو عزت سان ڳالهائيندا هتي نالا فضيلت پر فضيلت ٽڪي جو نه اٿن پر پنهنجو ديس آ هن ديس جي ڪري اسان مري ويا آهيون حقيقت اٿئي نه ته ٻاهريان ملڪ سائين اڃا ڀلا آهن اتي سائين ڪو بيماني نه اٿو اتي سائين ڪو عزت هڪ ٻئي جو ڪرين ٿا ماڻهو هر ڪو ماڻهو محنت ڪري ٿو ڪمائي ٿو ماڻهو مصروف لڳا پيا آهن پر هتي هر ڪو واندو لڳو پيو آهي چانهه تي ٽڙڪو آ خلق ويٺي آ ٿي هاڻي سوري ماوري ٻڌو آ ته ڀئي تو آيو آ واندو ڪنهن جاء جو هي واندي ويٺي آ ته نه ڪو چانهه مڙس کي ڏنو اٿس نه ڇا اٿس. هاء هاء بس ٽوپيء جو عزت اسان کي ماري ٿو پنهنجي ثقافت جو نه ته باقي حقيقت اها ٿي ته فضيلت کي تيلي ڏيان ڪوٺي سميت ته نه فضيلت هجي نه ڪوٺو هجي. منهنجي لاء ڇا وٺي آيو آهين؟ نه هي توکي سهرا نه آهيان مان ڄاٽو هان تنهنجو بتال آ نه تائين هل هل هتو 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 پيارا ڄاٽا پيارا ڄاٽا هتو اچ هتو اچ. ڇا وٺي منهنجي لاء پيارا ڄاٽا يار جراثيم ڇا جا how are you I am the Dubai going going وننگ how are you ماکي چشمو ڏي چشمو ڏي ڪيڏو سهڻو ته لڳي ڏس نه ها بابو به آسٽريليا جي ڪتي ٿو لڳي واه ائين اسان کي به دبئي وٺي هل نه الله جو قسم ماکي اهڙو چيو ٿي آچري جو ڪتي پنهنجي پيء کي چئي ويو آهي. ڳالهه ته ٻڌ. هلو هتو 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 ٻيهر ٻيهر ها بابا چلي ڪتي. اهو ٻيهر چشمو پائي ڳاڙهو. ڳاڙهو پائي ماشاءالله.